ٻہہ جو پیار کیتوئی، رول ݙتوئی وچ روہی۔ واہ وو سڄݨ تیݙے وعدے، واہ وو سڄݨ تیݙی یاری۔ پتہ نہیں یار ساݙا کینجھا ہے۔ اتھاں ٻہہ ٻہہ ٻنیاں تے ٻہہ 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 سارے چوتے کنڈے چبھیا لاتھے۔ پتہ نہیں ساکوں کتے پٹی ودن یا سارے یار کوں کتے پٹ ڳئن۔ یار میں پاݨی کوں ݙیکھݨے، سیو پاݨی لڳا ودا۔ سڄݨ کوں ݙیکھوں کتھی ودا ہوئے، کوئی بھرا متاں کوئی ملݨ آوسی، کوئی ملسوں ہی کوں۔ اے نامراد بندہ کون ہے؟ یہودی دے گوݙے دے منہ والا۔ میں ایکوں اڄ مل کے رہساں کہ کیا ہے، کتھوں دا بندہ ہے؟ نہ ایکوں کوئی پردہ نظردے، نہ کوئی ایکوں بندے نظردن۔ اے میکوں بندہ کچھلا نظردے۔ پاݨی تے تھیا کھڑے، تھوڑا جیہا پاݨی بچا ودے، کھیلاں شیلاں پوریاں تھی ڳئن۔ میں ایندے نال حال حویلا کرنا، بندہ نظردا پئے۔ اوئے ہیلو، اوئے۔ نامراد، توں اتھاں کیا کرݨا ہے ولی؟ کون تھی؟ اے نال پردہ تھی نے، ٻال گھا کپݨ آئے ودن، کوئی پھٹیاں چݨݨ آئے ودن۔ جیڑھا بندہ آندے توں اتھاں ٻہہ ڳئی، کیا ہے اتھاں کوئی للو رام دی بݨی ہے، جیڑھا بندہ آندے ٻہہ ویندی۔ میں ماحول ݙیہدا ٻیٹھا۔ توں میکوں؟ میں ماحول ݙیہدا ٻیٹھا۔ ماحول ݙیکھݨ آئے ٻیٹھے، توں اتھاں چیڑیا گھر جائے ٻیٹھی کیا؟ اے پاکستان دا حلوہ توں اتھاں کھاوݨ آئے ٻیٹھی۔ میں نامراد ݙسا توں میکوں۔ میں حوالہ ٻیٹھا۔ وے دھاڑ وے، اے کون ہے؟ سئیں، اے سوٹے والا کون ہے، دگے والا؟ اللہ اکبر۔ اے نامرادا۔ ہاں۔ اے بندہ کون ہے، نماز پڑھدا پیا؟ اے مسلمان ہے۔ اچھا، اے تیکوں کران نظردے؟ نہ، نہ، مسلمان ہے۔ کرسچن ہے یا ہندو ہے؟ مسلمان ہے۔ اچھا۔ ہاں، نماز پڑھدا پیا۔ ہاں، تیرا حال بھی لگتا ہے۔ ہاں، ہاں۔ نامرادا، تیرا روز تماشا، میں تیرا نک کپے۔ نامرادا توں، تیرا روز تماشا۔ اوئے، پیر تیرا میں کپ کے رکھاں۔ نامرادا، تیرا روز تماشا ہے۔ کیا ہے؟ معافی ݙے چاچا، معافی ݙے، ولا نہ ہوساں چاچا۔ اڄ، اڄ نہیں۔ کپ گھندا۔ قسم ہے چاچا، ولا، ولا ہوساں۔ بندہ نظر معافی ݙے۔ اڄ میں جان دے نال تیرا گوݙا رلا کے لڳا پیا۔ تماشا کیا ہے تیرا؟ معافی ݙے۔ ہاں، اے تاں توں للو رام دی مری سمجھی کھڑی ہے، ٹلو رام دی مری سمجھی کھڑی ہے۔ معافی، او ݙوجھا بندہ کیوں نکل ڳئے؟ تیکوں سارے بھولو نظر دی تے بندہ کوئی نظر دا۔ او نکل ڳئے چاچا، میکوں چھوڑ ݙے۔ نہ، میں پیر کپے نہ پنج منٹ، بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ نامرادا نوں جلدی کر۔ اچھا، اے ݙیکھ نا، اڄ نہیں چھوڑ۔ اڄ تیکوں میں اتھے ہی دفنے ٹکڑے ٹکڑے کر کے۔ بندے سنے، بندے سنے۔ بندے سنے نے پین، بندے کوں چھوڑ، توں اڄ بھالا نہ کر۔ چاچا، اے حقیقت میں اے چھوڑ ݙے۔ چاچا، اے چھوڑ ݙے۔ اڄ میں اپݨا نک کپ کے رکھساں تیرے نال۔ چھوڑ ݙے، چھوڑ ݙے، اے چھوڑ ݙے، چھوڑ ݙے۔ چاچا چھوڑ ݙے۔ چاچا چھوڑ ݙے۔ چاچا چھوڑ ݙے۔ ارے میں ولا آوساں۔ لوکیں کوں تماشا بݨائی ودے۔ ارے معافی۔ اڄ تیکوں چھوڑے نہ پیا۔ چاچا میں ولا آوساں نہ ارے۔ ولا نہ پیا تاں تیکوں میں ایویں جیویں ککر کوں ٹکی نے ایویں ٹکیساں۔ ٹھیک ہے چاچا، ٹھیک ہے۔ ونڄ ݙوجھے بندے کوں سلام میرا ݙیویں۔ والی جو بندے ٹپیا تاں۔ تیرے میں ناساں ایویں چیندی جو کھوتے نہ ناساں۔ ٹھیک ہے چاچا، منٹ بعد جلدی کر۔ نامراد نہ ہووے تاں تماشا بندی کرن۔ جیڑھا بندہ آوے غیر ٹھوکیاں دے، اتھاں رقبہ اپݨا ہے۔ میں تاں آپ چلو مشین پھسی کھڑا، مشوق دے نال رل مل کے۔ او یار، کہیں بلے نے فجروں کا چیتا ہی بھن سٹے، نامراد جٹ بݨائی ودنی ہے۔ سارے پاݨی لا لا کے سارا واڑ تباہ کر سٹے نے۔ اے خیر نہ، کوئی نہیں، نامراد نہ ہوون تاں ݙند کڈھ کے نہ منہ ݙیکھنے جی میں زوریں کر قلعے مارے کھڑا۔ نامراد نہ ہووے تاں فجروں کا پگھر دے سٹے۔ ہاں، نامراد تکڑا ہوئے، میں کیا کھادی ودا؟ پچھے پھلا میں سکے گھوندے ترے پاتریاں کھادی ودا، پتہ نہیں کیا نامراد نہ ہووے تاں گھوندے ٻالٹیاں پیتی ودا شاید۔ ادھر کو تکڑا۔ ول میکوں ملسی، میں ایندے نال حال حویلا کریساں، انہیں بزرگیں کوں آکھساں، اے روز تماشا ٻدھی ودے اتھاں، نکے ٻال نہیں سمجھی کھڑا اتھاں، ٹلو رام دی مݙی آئی، میں اتھاں لوڑھی ودھ رہا سارے پاݨی دے وچ، ایہو گھیلی ویساں، سدھا گڑ گڑ دے نیڑے نال ون کلے، پتھریں دے بلا تے پلویساں ٻیٹھا۔ او نامراد نکل ڳیا تاں کوئی ڳالھ نہیں۔ چلو۔